السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا بھرا مدثر احمد، تساں ݙیہدے پئے ہو مدثر احمد ولاگ۔ نویں ہوئے تاں چینل کوں سبسکرائب کر ݙیوائے، لائک کر ݙیوائے، شیئر کر ݙیوائے، بیل کوں دبا ݙیوائے، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہے۔ آئے کھڑوں چاہ آلے ہوٹل تے، چاہ بݨاواں اپݨے کیتے۔ اے اتھاں مچھی لہا ڳیا سے تے سامݨے اپݨی گݙی، اتھاں مچھی لہا تے ڳیا سے۔ مچھی لوڈ کرݨے، اتھاں چاوݨے بندے، ولا متی تل ونڄݨے۔ اتھاں کر ولا مچھی لوڈ کر تے واپس اتھاں ہی کراوݨے۔ اے جیڑھی مچھی چا آیا سے، او مک ڳئی، ولا کیری ڈبہ بھر آئے ہن۔ اے ہݨ تھوڑی جئی بچی پئی ہے مچھی۔ اے سارے مچھی دے، اتھاں کر ساری مچھی ہوندی ہے۔ اتھاں مچھی ہی مچھی ہوندی ہے ساری۔ ݙو ترے گݙیاں ڈیلی لڳدن انہیں دیاں۔ نہیں کہ صرف انہیں دی مچھی ہے، ترے چار گݙیاں ٻئے وی لڳے کھڑن، انہیں دی وی لڳدن، انہیں دی وی لڳدن، کوئی پتہ نہیں۔ چلو خیر، نکلدے ہیں، ݙیہدے ہیں۔ ہیڈ پنجند دی عباسی نہر، او سامݨے درے کھلے پن۔ ایندا پیٹا ݙیکھو کتنی کھلی ہے۔ سامݨے اپݨی گݙی، اتھاں مچھی لہا تے ڳیا سے۔ بارش شروع تھی ڳئی ہے۔ سی پیک دے اتے کہیں ویلے آ ویندی تے کہیں ویلے ویندی ہے پئی۔ ماشاءاللہ، اتنا خوبصورت موسم، اتنا خوبصورت موسم نا، ماحول ہے، وی آئی پی ماحول۔ اساں سوجا آباد کراس کریندے پئے، بندہ the phone آئے۔ پہنچ ڳیوں کارخانے دے اتے، اتوں چاوݨے ہن اپݨے ست بلاک۔ بارش تھوڑی ٻہوں لڳی کھڑی ہے، موبائل دے اتے آندی پئی، ہتھ دے اتے آندی پئی ہے۔ اے ہے باغ، مچھی فارم بیک لا ݙتے سے۔ بارش زور دی شروع ہے، ٻاہروں ہے تے روٹی کھا نہیں سڳدے، اتھائیں ہی روٹی کھاندے پیوں۔ سویرے دے نکلے ہوئے 4:30 تھی ڳئن ساکوں اتھائیں۔ اے ہے فارم مچھی دا، تکڑے تکڑے فارم ہن، وݙے وݙے فارم ہن ہیں پاسے۔ مچھی اوتھوں کٹھی کرݨے کھڑن۔ مچھی چاوݨ آسے 40 توں 45 مݨ، لیکن مچھی کڈھی کھڑن 12 مݨ۔ پرلا دا کرایہ ہے، برف وچ لاتھی ہے، 7000 روپے دی برف تھی ڳئی۔ 14,500 ساݙا کرایہ تھی ڳیا۔ روٹی خرچہ کر تے 15,000 تھی ویسی۔ او مچھی ٹوٹل کڈھی کھڑن 12 مݨ، شودے رل ڳئے۔ کیا بݨسی انہیں دا یار۔ موسم تے ایویں بݨیا کھڑے کہ کمال تے لاجواب، وی آئی پی۔ اتنی دیر دے بعد آخر کار پھٹے دے رکشے تے مچھی چائن، کیونکہ بارش آ ڳئی ہے ساری۔ گݙی اتے ونڄݨ دی کائنی ہئی۔ او ہیں موڑ دے وچ، اتھاں جتھاں انگل ڳئی کھڑی، ہیں موڑ دے وچ ڳئے کھڑے ہاسے۔ بارش ہے، پچھے تے بھڄا آیوں۔ تلے لہا تے کھڑا تے ہݨ پھٹے رکشے تے لوڈ کر رہے ہن۔ بارش رکی ہے، ولا اتھاں ہی ہݨ پیندے پن۔ اے آ ڳئے سئیں۔ اے ݙوجھا، تریجھا پھٹا رکشہ۔ ݙو آ ڳئے وچ، اے تریجھا آ ڳئے۔ چلو خیر، باقی آخری پھٹا رکشہ میرے اندازے وچ رہ ڳئے یار، جان چھٹے تے تان مکے۔ پہنچ ڳیوں شجاع آباد روڈ دے اتے۔ اے نانگ شاہ چوک، نانگ شاہ اے چوک ہے۔ شجاع آباد روڈ توں مڑسوں اڳوں ولا چڑھسوں، سی پیک لوڈ کر تے آیا سے نکل۔ اے چوک کیونکہ شیشہ صفا ہے کنا، لمے لمے تے بارش تھی کھڑی ہے، پتہ نہیں لڳدا بارش دا، کہیں ویلے تھی ویندے، کہیں ویلے کیں تے کہیں ویلے کیں۔ اے ہݨ مڑ ڳئے سے شجاع آباد انٹرچینج والے پاسے، شجاع آباد وی نہیں دو ہے۔ چلو، موٹر وے تے چڑھدی جا تے تہاکوں ملسوں۔ اے پہنچ ڳیوں شجاع آباد تے گیلن وال انٹرچینج دے اتے۔ اتھاں چڑھ سے، اتھاں بارش تھئی پئی بڑی زور شور دی، بڑی بارش تھئی پئی۔ اے پہنچ ڳیوں اپݨے اچ شریف تے علی پور والے انٹرچینج تے، 500 میٹر۔ پہنچ ڳیوں۔ ولا اتھوں پئے لہسوں تے سدھا ہیڈ تے مال لہیسوں، لہا تے ولا سدھا گھر۔ اے لہہ ڳیوں جی سی پیک دے تلے۔ ہاں، ڳالھ ہے۔ مچھی لہا تے ہیڈ اپݨا کراس کر ڳیوں۔ اے خدا حافظ the board, a hotel, a plaza. Plaza ݙیندے پئے ہیں تے ول نکلدے پئے ہیں، گولی تھیندے پئے ہیں پلازہ ݙے تے۔ پلازہ ݙے ݙتے سے، روک روک لئی بݨا کے تے اساں تن ݙتے سے کم کوں۔ آ ڳیوں سئیں اٹک پمپ توں تے ڈیزل پویندے پیوں ہیں پمپ دے اتے۔ ڈیزل پویندے پیوں ہیں پوائنٹ توں، جݙݨ آؤں تاں او پوائنٹ بند ہوندے۔ اساں پویندے ہیں ہوں پوائنٹ توں، ڈیزل the average ساݙی آندی ہے سوہݨی۔ کالج چوک دا تے ملتان روڈ دا جیڑھا پمپ ہے، ڈیزل the average اتھوں سوہݨی آندی ہے۔ اڄ پویندے پیوں ہیں پوائنٹ دے اتوں۔ چلو، ݙیہدے ہیں، اگر اتھاؤں ڈیزل ڈھیر آندے تاں ولا ایویں سمجھو بھئی ہنیں دے دل اچ کوئی بے ایمانی ہے۔ اے وی چیک کر گھندوں، سارا جیڑھا ڈیزل آ ڳیا زیادہ تاں ولا اڄ ہیں پمپ کوں پکا پکا بائیکاٹ کر ݙیسوں۔ ݙیکھو کیا بݨدا ہے۔ بہترین وی آئی پی، بس ٹپ ڳیوں۔ اچھا، او ݙیندا پیا ہالی؟ اے ہوئے کھڑے۔ 50۔ ہاں، 7150 کر چھوڑ۔ اے تھی ڳیا 7150۔ اے ہو ڳئی اپݨی ٹینکی بالکل فل۔ اے ریڈی تھئی کھڑی ہے۔ چلو۔ نہ سئیں ہݨ اے تسلی مل ڳئی، اے پوائنٹ we ٹھیک ہے۔ ہیں پوائنٹ کنوں ݙردا ہاں میں ڈھیر سارا۔ چلو خیر کوئی نہیں۔ مچھی لہا ڈیزل پوا تے آ ڳئے ہیں گھر۔ کپڑے کنوں میں وی ٻاہر تھیا کھڑاں تے مچھی دے جیڑھے خون دے داغ ہن، او نہ لہاؤ تاں کم خراب تھی ویندے۔ او تہاکوں ݙکھینداں، او ہݨ اے اتے دھوتے سے، کجھ ول بقایا دھووݨے گلی اچ۔ ہݨ کجھ پاݨی مار ڳئے سے، کجھ کلیئر تھی ڳئے۔ اے سارا خون ہی خون ہے، خون ہی خون ہے اتھاں کر۔ چلو، کلیئر کر گھدے اور پئے ڄلدوں۔ فائنل تھی ڳیا سے، رات تھکے ترٹے ہاسے، ڳئے ہاسے سم۔ ہݨ اٹھے ٻیٹھے ہیں، فریش تھئے ٻیٹھے ہیں، ویڈیو کوں کریندے پئے سے اتھیں اینڈ۔ اڄ دا وی بلکہ چکر ہا پیا مچھی والے دا۔ تے باولا او تھوڑے جیہے بے ایمان ٹائپ ہن، تھوڑے جیہے ایویں بس جیکوں آہدن نا بے ایمان، آہدے کیا ہن تے کریندے کیا ہن، کہیں ویلے ایݙے تے کہیں ویلے اوݙے، 3، 3، 4، 4، 5، 5 کلومیٹر گھن ویندے ہن۔ اور اڄ کائنی میں ڳیا انہاں نال۔ چلو خیر، ویڈیو کوں کریندے پئے سے اینڈ۔ خوش رہو، خوش رکھو۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں اپݨی حفظ و امان رکھے۔ نویں وے تاں چینل کوں لائک، سبسکرائب کرے، بیل کوں دبا، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہے۔